السلام علیکم یوٹیوب فیملی، شما چون اتاں درو؟ امید انت درو شما وش اتاں۔ ما بھی درو وش، الحمدللہ، اللہ شکرے۔ اشی پدا برف رتکا، باز سنو بیتا انی۔ انی چکر روچی انگا تک سنو ہستاں جمایا۔ ریچی ریچی بند بی پدا ریچگا لگی، نی انچوش بیاں روڈ مچا سجی راہ۔ انی من کارا چی روگیاں لوگا۔ لوگا رواں گڑا من وتی ورگ مرگ گراداں، انچو جو منی یوژول روٹین بی۔ انی من ادا چی واک کنگا، انی مئے کرا ادا -11 ایں، -11 ڈگری۔ سنسان ایں، کس بھی نیستی، برف مرف بی گڑا انچوشیں درک سنسان ایں، کس نہ گندے تو۔ گرمی جو ٹائم بی نا، گرمی باز وش بی ادا۔ گرمی ٹیما ما پکنک کنیں، پلانس کناں درو نا، مئے بلوچ کمیونٹی ما درو رویں پکنکاں، انچو آپانی کرا، دریائے کرا، انچوش نا، باز پکنک کنیں ادا۔ بلے ہمشی کہ سردی بی گڑا اکرا درائگ نہ بی کسی۔ درو وتی وتی لوگانی توکا انچو کنیں، کدی یک بچکو پاٹلکے کو چیزے کو نا، بلے ہمشی کہ زیادہ تر انا سردی ءَ درائگ مشکل گی نا باز۔ پدا روچ باز کسان بیاں۔ گرماگا روچ باز مزن بیاں مئے کرا۔ گرماگا مئے کرا روچ و انچوشیں کہ مغرب و ہما 10:30 بجے جو رمضان بیاں، رمضان و دبوجے مئے 9:45، 10 بجے انچوش نا۔ انی 10 بجہ بیتگ تا مئے روچگ دبوج۔ سحری جو ہستیں، آ 1 بجہ، 1:30 بجہ جو ہستیں، آ فجریں۔ ترا را سحری کنگ کپی 1 بج تک۔ انی اشی من گڑا لوگا آتوں رندا من چولے بریانی گراست، کمو کچومر اڈ کو، پیماز دگہ ٹماٹر، منٹ اور کو۔ انی شمارا پیش دارنا من چون گرستاں۔ ہمیشی من ادا پیمازا سور ترینگیاں، من دو پیماز زرتا۔ میڈیم سائز ءِ دو پیماز زرتا، من زرتاں کرش کتاں۔ جلدی جلدی ٹائم نیستا۔ ہاں؟ دگہ درو کار کتاں، کارا چی اتکاں 2 بجے، 2:30 بج بہ گیا۔ گڑا وتی دگہ درو کار کتاں، نی ہمیشی ورگ گرادگا لگتاں۔ روچ انچو کسان بیاں ادا، سردیا باز کسانیں روچ بیاں، مغرب انچو جلدی بی۔ من کایاں 2 بجا دانکہ 2:30 بجا کارا چہ کایاں، عصری۔ جلدی جلدی من عصر نمازا کناں، ظہر قضا بی۔ عصر نمازا کناں، گڑا عصر رند جو بیتیں، مغرب جلدی بی، مغرب جو ہستیں 3:45 بجے ٹیما مغربی۔ پدا گرماگاں روچ انچو دراج بیاں، سردی ہمینچو کسان بیاں، گرماگاں ہمینچو دراج بیاں روچ۔ ہمیشی ادا من پیماز سور ترینگیا، اے رندا من زیراں شمارا پیش دارنا من چی چی ادرک لہسن پیسٹ مان کنانی، ہرچی دل گوشی آ چولے بریانی، گڑا من چولے بریانی گرست۔ انی من ویڈیو ایڈٹ کنگیا، انی منی کرا شپ ءِ 8:45 بجے، 8:45 بجے نہیں، پورا 9 بجے بیگی، 1 منٹ کم ہے خالی، 9 بجے بیگی منی کرا شپ ءِ۔ انی ہمیشی ما پیمازا سور ترینگیا، شت ادرک لہسن پیسٹ مان کتا۔ نی من چولے مان کناں، چولے من آلریڈی لاڑ داتگیں ہستیں منی کرا کین ہے۔ من کین والا گراں، ادا رسی آرام سرا می کین والا چولے مان کناں۔ کمو بوگانی ہمشے توکا، کمو 2-3 منٹ بس۔ گڑا رندا من زیراں 2 ٹیبل اسپون، ہمے 2 ءَ چہ 3 ٹیبل اسپون دو رومانے کنانے۔ یا برے من پیمازا مان کناں نا، پیمازا دگہ ادرک لہسن جو مان کناں، آ ٹیمی بھی کمو بوگانی، کمو بوگانی، گڑا کمو نا ادرک لہسن وشیں ٹیسٹ کہتی نا، بو کہ مطلب ٹیسٹ نا بو وش بی، وشیں کہ گڑا مطلب گڑا مان کناں چولے آنا من۔ دورو مان کتاں، چونکہ شما دیت، اے رندا من زیراں بریانی مسالہ مان کنانی۔ منی وتی بنائینتیں بریانی مسالہ آنی، شما ہرچی بریانی مسالہ چاہے مان بکنیتاں۔ ہرچی شما کرا اویلیبل ای، اگر نی بھی خالی ہمیں سوری مرچ، ہشکی دھنیا، زیرہ، کوٹیلا مرچ، کشمیری مرچ، من سئے قسمیں مرچ مان کناں بریانی مسالہ توکا، گڑا کلر شر بی نا۔ دگہ چی نام انت؟ بادیان پول دگہ ہمے چی جائفل جاویتری ہمے کمو کمو مان کنیں نا، من ہمیشاں درستاں ہور کناں، گرائنڈ کناں نے۔ بلے دگہ زیرہ، ہمے درستاں گرائنڈ کناں، گڑا ہمیشاں من بریانی مسالہ بنائیناں۔ نی رندا گڑا من کیوڑا ایسنس، یہ کیوڑا ایسنس نہ، کیوڑا، آؤ، کیوڑا ایسنس نہ، بریانی ایسنس را مان کناں نی۔ گڑا انچو وشیں ہما بازار بریانی آنی ٹیسٹ کئے۔ ایشی من بریانی مسالہ مان کتاں، نی کمو ہمیشی گوما چکریناں، گڑا من زیراں آئی مان کناں ٹومیٹو، ٹماٹر ءِ پیوری مان کناں نی۔ شمئے کرا اگر نیستیں، منی کرا رسی انچوش من مان کناں نی، گڑا اگر شمئے کرا نی، گڑا شما ہمے ٹماٹر ءَ زیر گرائنڈ بکنے تو۔ ٹماٹر گرائنڈ بکنے، بس مان کنے۔ کمو ہمیشی گوما بگانی من۔ شری ءِ سرا بگے نا، مسالہ بو پد دنت، گڑا بریانی بھی مزے چی بھی نا، مزیدار بنی۔ پورا بازارے، بازارے، بازارے والا ٹیسٹ بنی، چو وش وش بھی۔ بریانی ءِ ویڈیو را ایڈٹ کنگے، نی منی دل گوشگے بریانی ورنی۔ نی آ بریانی من کمو آس آستے کو، چولے کمو مسالہ اتکو ردی داں کہ من گو کچومرا بنائیناں، پیمازا براں ایرت ایرتا، گڑا چماٹیا براں مان کناں نا، پیمازا برے من براں انچو، گڑا کمو آپ دگہ واد، کمو گرمیں آپ زیراں ہپتیں آپ دگہ واد نا، آئی اتکو پلینا ایر کناں، گڑا جلدی کمو نرم بی، کڑک کڑک نہ بی۔ پیماز بارگ بارگ ءَ برے، ہمینچو بارگی برے شریں۔ بریانی ءَ ما کچومبر وشیں نا، کچومبر ءِ بغیر بریانی وش نہیں۔ رائتا، رائتا کچومبر، بلے من رائتا نہ بنائینت، چیا کہ منی کرا پودینہ کم اتاں، گڑا من کلی کچومبر بنائینت۔ اشی من پیالہ اتکو آپ زو کمو ہپتیں، گڑا اشی اتکو زیراں کمو واد مان کناں، پدا زیراں پیمازا مان کناں۔ اے کمو دیر واسطہ بس 10، 15 منٹ واسطہ ایر کناں، زیادہ نہ۔ ہاں؟ ادا نا ہمے انچو کناں نا مردم، اے انگریز انچو کناں، گڑا ایشاں پکلنگ انین، آ پکل انین گوشنتے۔ اے گرمیں آپ ات، آ و خیر زیادہ گرمیں آپ اتکو مان کننتے نا، اے و کالی کمو ہپتیں آپ۔ پکلنگ انین، پکل انین انچو گوشنتے، ہمیش انچو بنائیناں، کالی پیمازاں انچو مان کناں نا، پدا اے اتکو رندا سرکہ مان کننتے۔ گڑا بنائیناں بچکو پکل انین۔ ایشی چولے آناں کمو گرستگاں، چماٹا مسالہ درست گرستگاں نا۔ ہمیشی ادا گندگا چولے نی گرستگاں منی، نی من زیراں بٹانی لیئر دیانے، ابرے بٹ مان کنانے۔ پدا زیراں اے درستیں چولے مان کناں۔ پدا اے رندا دگہ کمو بٹے مان کناں، گڑا زیراں دھنیا، پودینہ، دگہ ٹماٹر، یک ٹماٹے تنک تنکا براں نا، ہمائی ءَ مان کناں۔ پدا بٹ مان کناں برزا۔ نی ہمیشی شے سرا دگہ کمو بٹ، باقی آخری والا بٹاں دئیں، گڑا زردے رنگ جناں، زردے رنگ دیانی جناں نا، مطلب زردے رنگ مانی کنانی، دگہ کمو تیل برزا مانی کنانی۔ گڑا دما دئینے۔ تیل بھی مان کنانے کمو برزا چے۔ پدا جو بریانی ہے جو من چنا بچکو چولے جو من کشتا نا، آئی لویگے توکا کمو آپ مان کو، دگہ بریانی ایسنس مان کو من۔ ہما مان کتاں پیسرا، پدا زردے رنگ مان کت، نی کمو تیل مان کناں برزا چے، تاکہ پٹنے چو چی مہ بیاں نا، تو الگ الگ بیاں۔ نی دما دئینے، گڑا دمی رند پدا ڈش آؤٹ کناں۔ ہمیشی جب تک ما وتی بٹ دما داتاں، نی من پودینہ زیراں چاپ کناں، کچومبرا مکس کنگے واسطہ۔ شری سرا چاپ کنانی، ایرت ایرتا ششتگاں، صاف کتگاں، نی من زیراں چاپ چاپ کنانی، چاپ چاپ۔ کالے انگریزانی گا چاپ چاپ کنینے۔ گڑا پدا ہمیشی چی نام انتے، ٹماٹر بھی من درتا بارگ بارگا ٹکر ٹکر کتا نا، بارگ بارگا برتا سلائس کتگاں بارگ بارگ۔ دگہ انی پیماز چماٹیاں کناں، گڑا پیمازگ ما مکس کنانے، گڑا واد دگہ سرکہ مان کنانے۔ سبزی مرچ بھی مان کنگی آں، بلے من مان نہ کناں، چیا کہ منی چک وراں کچومبر نا، پیماز چیئے بریانی گوما، گڑا سبزی مرچ دپا رو گڑا وش نہ بی، سوچاک بیاں سبزی مرچ مان بی شتکا گڑا وشے نہ بی۔ من ہمشکا مان نہ کنانے۔ مکس کنانے کچومرانا سجی مکس کنانا، گڑا کمو 10، 15 منٹ پدا ایر کنگی آں، تاکہ بلی چماٹا دگہ پیمازے درست نا سرکہ چیاں زیراں، ٹیسٹ نا سرکہ۔ اے پیماز من زرتا ہمے آپا چے کشتگاں واد والا، پدا کمو ششتگاں نا، واد کشتگاں۔ اے ایشانا مکس کنے کچومرانا۔ شتکا واد مان کناں، دگہ سرکہ مان کناں، بس دگہ ہچ بھی مان نہ کناں۔ ہمیشی ادا ما کچومبر اڈ کتگاں، مکس کناں شری سرا، دبہ بند کناں، ایر کناں 10، 20 منٹ۔ ہمینچو زیادہ ایر بی، ہمینچو شر بی نا۔ شما ودرو زانیتاں، بنائینیتاں۔ گڑا ہمینچو زیادہ ٹیسٹی کیت ایشی تکا۔ ولاگ ءِ اینڈ ءَ ما وتی کزن ءِ ولاگ ءِ اسکرین شاٹ ءَ جناں، شما آئی ءِ نام ءَ چے بکنے۔ آ بھی انچو ولاگ بنائینی کراچی ءِ گیں، آئی ءَ را بھی فالو بکنے۔ Thank you. ایشی من بٹ کشگیاں، دم وارتگاں بٹاں۔ نی کشگیاں نے، گڑا ڈش آؤٹ کنیں نے، گندیں نے، بچارے چوناں۔ منا وش بی، چولے بریانی منا باز وش بی۔ دگہ مورسوابی بھی بریانی وش بی، مورسوابی بریانی بھی اڈ کناں، بھی باز وش بی۔ سبزی مبزی آنی شرتری، آلو بریانی بھی وش بی۔ گٹ انچو خراب بیگی مرچی۔ منی گٹ ویسے انچو، ہرچو دی انچوش خرابی، انچوشی۔ سدہ زندگی۔ امید ہے شمارا مرچی کی ویڈیو دوست بیتا۔ پلیز شیئر، لائک بکنے تاں، سبسکرائب بکنے منی چینل ءَ، بیل آئیکن ءَ پریس بکنے تاکہ شمارا نوٹیفیکیشن برسی ہرچ نوکیں ویڈیو کیتی۔ انشاءاللہ دگہ ویڈیو توکا پدا حاضر بئیں۔ وتی خیال ءَ ایر کنے درو۔ منی کپا چی اللہ نگہبان۔